خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر پسنی سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ریحان بزنجو سے۔ بلوچ جسٹس فورم پسنی کی جانب سے پسنی پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا۔ بلوچ جسٹس کے سربراہ عبدالرسول بلوچ نے پسنی پریس کلب کے سامنے احتجاجی مظاہرے سے خطاب میں کہا کہ پسنی فش ہاربر جیٹی پسنی عوام کی واحد ذریعہ معاش ہے، جسے سوچی سمجھی سازش کے تحت گزشتہ کئی سال غیر فعال کر دیا گیا۔ پسنی فش ہاربر جیٹی کی بحالی کے لیے بلوچ جسٹس فورم پسنی ہفتہ وار اپنا احتجاج ریکارڈ کرائے گی۔ اگر اس کے باوجود اس اہم مسئلے پر سنجیدگی ظاہر نہیں کی گئی تو احتجاج کا دائرہ وسیع کریں گے۔ اس موقع پر مظاہرین نے میڈیا نمائندوں سے گفتگو کرتے ہوئے کہا۔ مرچی مئے پسنی ءَ جیٹی ءِ لاوارث جیٹی، کس ادا انٹرسٹ نہ ایں، نہ سیاسی پارٹی، نہ عوامی نمائندہ، نہ مخلوق ءَ را بھی من گندگا ایں کہ پریشر دئیگا ایں وتی لیڈراناں کہ جیٹی ءَ را پرچہ شما سرا زور نہ دیئے، ایشی ءَ را ڈریجنگ یا گودی شکل ءَ۔ حالانکہ ایشی ءِ پنڈ ایراں، جاپان ءِ 80 کروڑ کم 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 25 ءَ نوں ٹچ آں۔ اچھا، جنوبی بلوچستان پیکج ءِ تقریباً 1 ارب 25 کروڑ جنوبی بلوچستان پیکج ءِ ایراں۔ اے بارہ من افسوس ایں گپے، قوم پرست پارٹی، پارلیمنٹ پرست پارٹی، اختر مینگل ءِ بہ بی، مالک ءِ بہ بی، اسد ءِ بہ بی، ایکس وائی زیڈ ءِ بہ بی، اے پرچہ انٹرسٹ نہ ایں پسنی واسطہ؟ پسنی ءِ ہمیشانی ورکر اشان پرچہ اے سوال ءَ جست نہ کناں کہ پسنی ءِ جیٹی سرا شما نہ گپ کنے، نہ جاک کنے، نہ یا ہمے پنڈاں استعمال کنے کوشش کنے۔ ہر کس وتی علاقہ، تعلیمی چوک، وڈ و پلانی شما یعنی ووٹ ءِ واسطہ کنگا یا بلوچ قوم ءَ را مجموعی حوالہ زیرگا ہے؟ در ساحل وسائل گپ کنے، بلے منا لگی علاقہ پرست شما۔ یکے تربت ءَ محدود ایں، یکے وڈ ءَ محدود ایں، یکے استے دشت ءَ محدود ایں، یکے گوادر ءَ محدود ایں۔ ایشی ءَ را بلوچ قوم دوستی نہ گوشاں۔ ایشی ءَ را صرف وتی ذاتی مفاد ما سرپد ما گوشاں۔ پسنی ءِ درسیں پارٹیانی لیڈر، ہمے پارٹیانی لیڈر باید وتی نمائندان جست بکناں۔ اور ما انشاءاللہ انوت بندات کتا پسنی ءِ جیٹی ءِ واسطہ۔ انشاءاللہ ما ہر جمعہ ءَ ہمے جاگہ ءَ احتجاج کنیں اور ما ایشی ءَ را چینج بھی بوت کت کنیں۔ ما انو وتی پلان ءَ نہ گوشیں، ما پسنی عوام ءَ زوریں، یقیناً پسنی مخلوق مارا ساتھ داں۔ ما ایشی ءَ چینج کنیں، آخری ءَ ما انچیں شکلے اختیار کنیں، ما ادا سسٹم ءَ را جام کنیں، پسنی جیٹی نہ بی تو بھی گڑا ادا نہ چکرے، جام بے وتی ہما ہر جاگہ آئے ہمودا بے۔ او مئے فیصلہ ایں، ایشی ءَ ما یل نہ دیے۔ ما تو ہمے سرپد ئے کہ ما آ وڑ نہ ایں، پسنی عوام تیار ایں، منظم ایں۔ اور انشاءاللہ منا لگی وتی چکانی مستقبل ءِ خاطرا جیٹی ءِ واسطہ اوشتی و وتی نمائندہانی گٹا گئے انشاءاللہ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔